من گوں ایمبری لانگاں وان گشوکینان، کچوے ورنایاں مڑوکینان، عالم و ملایاں پڑوکینان، زمجنیں گازیاں گڑوکینان، افسوس پہ راجاں ہم تپاکینان۔ زیادہیں زورانی گلام باتن کہ بادشاہاں پہ ڈمبگے زیرن۔ آ وتی آواراں پدئے نیلن، چاکر شہک گوں وتی بیلان، شوری بستہ پہ دہلی ءِ سیلان، گوں بلوچانی کرتگیں کولان، جم بہ بے راج و بستگیں پوجان، مان پرشان بے پہ دورسریں موجان، دیم پہ ہندوستان ترک و تاراجان، 40,000 رند و 10,000 راچی، 30,000 نوہانی مزن زہمین، 50,000 لاشاری بلند شانین، چاکر بے راہیں سرا گون۔ ہر سبا میری مجلساں نندن، گوں وتی راجاں مصلحت بندن۔ سر نپریزد او مرد کشیں گوہرام، آتکہ چو بشامی دردیں ہوران، ہنچو توپان مہ سرشم و کوران، بکر رامین مہ سر سواران۔ گڑا یک پہ یکیگا چاکرا گوشتن، او منی راج پٹلیں رندان، یک پہ یک دانائیں خردمندان، وتی محرمیں لجانی خدا بندان۔ چاک گوں شاہا گلت میرا، کولیں گوشت منا پیشی مرشد و پیران۔ من دہلی ءِ نقشیں گوادگرا زیروں، من نہ تروں پہ کچڑ و باگین، کہ من ویل کتہ نامانی حلب گنجین، ماہ و مہلیج و ہمسر دل رنجین۔ من ویل کتہ ناکام و دلی رنجین، نی کاگدے گوہراما روان داتگ۔ دہلی شاہی باہبر کرتگ، شاہ تیار بہ گوں لشکر و پوجان، چاکر چو بشامی دردیں موجان۔ یہ ہبر بد برتہ بزان شاہا، چاکر تہ بلوچے نند وتی جاہا۔ تہ شر پہ سیبی ردیں کلان، نئے پنے گنجیں دہلی تحتا، نئے منی کوٹا بادشاہیگا۔ من تیاروں چہ پیل و گمراہا، 40,000 پوج من نشتہ جنگی۔ گوشتی 40,000 پوجوں نشتگا جنگی، 40,000 ٹوپوں نیستگا رنگی، 10,000 چاد منی پریں چہ سہرا، چہ تلاہا و اشرپی مہرا، چو ہما میریں چاکرا گوشتہ۔ گوش کنے رند و بارگیں بوران، شما اشکنے پیغامان نوابیگان، مین نگو سٹان جور جوابیگان، من دونگ بیراہیں ہمسرا پوتا۔ چوٹا گوں زرزیرا بروکینا، گوہرام گوں سیاہگواتا روکینا، بکر و سالونکا ملوکینا، چاکر گوں مصریا چروکینا، میران گوں زین و وشرہیں ہارا، شور کتا رند و بارگیں بوران، دہلی نزارتا زیادہیں زوران، گرد و گاڑی ات بارگیں بوران۔ گورتا بے راہ دماموان، ہفتگے روچا میم نبیت آسمان۔ بچہ بوراں ہر دیما داتگا جلوان، شیکگا زہم و درہکگات بلان، شیپگات کشمیری لڑیں بیران، تیگا چہ برچاکاں شتن مینا۔ ما بہانان پر بہیں ونگاں، گپتاں ورنایاں پہ للئیں جاناں، کشتہ شاہا بیرکی رنگی، 30,000 پوجی گار کتہ جنگی۔ شاہ چری احوالاں سہی بیتگ، زہگرنی پاد آتکہ سر تحتا، گوشتی گوں چاکرا آزمود کناں بہتا، چاکر پہ ناکامی پدا پروشتہ۔ رنداں وتی جون و لاشوے زرتن، دیم پہ ما سیبیا پدا پروشتن۔ چاکرا گوشتہ گوں پوٹلیں رندان، او محرمیں لجانی خدا بندان، شر بچارے کہ منی نظر کنٹیں، کئے ادا گون و کئے ادا گون نئے۔ چو جواب داتا لشکر مردان، گوشتی بانلی گونیں گوں 200 سوارا، بانلی گونیں گوں شپیں دوران، گوش گنا ڈنڈاری جڑیں مہران، پاد گنا پرہکنڈیں کڈولیگان، بلے گونیں ہوتیں بکر رامی۔ چو جواب گردینتا ملک میران، من روں ہوتیں بکر چاروں، من وتی مات لاشوے کارون، میران چو نشیرا پدا پرشتہ۔ چو مڑا داریں چاکرا گوشتگ، او منی رند و بارگیں بوران، ما رویں سیبی ردیں کلان، شاری کئیت گوں دزگوہارکان، گیت منی بور سریمگیں واگان، اولی جستی بانلی ئیگین، او منی راجاں، او منی راج پوٹلیں رندان، من چہ پیمے، من چہ ڈولے گڑا ڈگ دیوں دروگاں؟ چاکر نی برگشتہ وتی پد و رندا، رپتہ میران چو گرو گرندا، چو گروک و گرند و رہرہیں گرکا، ہول و پوشا چو کابلی ترکا، دیم پہ ما شاہ گوادگرا رپتگ۔ کہ بانلیا تیگ وتی دستا، شاہی گوں زبریں کنہاں بستہ۔ شاہا پہ ہو و ہیبتا گوشتہ، تو جنینے کرک من راہا۔ چوہا جواب داتہ بانلی شیہک۔ گوشی، من اگہ جنینے اوں، من تئی جن ہزم اوں۔ جن ہما انت کہ میتگاں نندن، پہن و مزواک و ماپراں رندن۔ من جنیناں پہ مجلسے نیلون۔ ماد وتی میرانا پدا کرتگ۔ شاہی گوں زبریں ہیبتاں بستگ۔ ہاری گوں نرپیلا مڑائینتگ۔ ہارا نرپیل گوں سینگاں داشتگ۔ نی زہرکنی شاہا تیگ وتی شانتگ۔ زہرکنی شاہا تیگ وتی شانتگ۔ لوح محفوظ ء بہتی ٹگل بیتگ۔ میران گیڑیں اسپرا گپتگ۔ تیگی چہ برچاک بنا پرشتگ۔ دستی پہ شاہ گردنا شیپتگ۔ شاہی مہ میدان شکست داتگ۔ شاہ گوں میرانا پیش سلام بیتگ۔ دہلی تحتا ہوت بکرا گپتگ۔ بچہ دہلی تہا نی ہوت بکرا گپتہ۔ چاکرا دور کو بسر تحتا۔ چاکر مہ تحت سربرا نشتگ۔ رند کہ سر رتکن دہلی تحتا۔ بازیں رندانی جیڑہ و جاکا تحتا چہ برچاکاں شکست وارتگ۔ پروشتگ ات تحت و کپتن مہ ہاکاں۔ چو مڑاداریں چاکرا گوشتہ۔ مار نزیبی گوشتی دہلی شاہی۔ شاہ ما شاہاں کہ بندرا شاہاں، چہ در قدیما کپتگ و کاہاں۔ ہپتگے روچ رند ہمو نشتن۔ چاکر گوں شاہ ترانی مان بستہ۔ گوں وتی سوگند و قسم وارتہ۔ دہلی بخشاتہ ہما شاہا۔ برپدا واترش کتہ دراہا۔ رند مزن پہریں رپتن پگاہا۔ ڈاڈر سیبی مراگاہا۔